بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے حدیث موضوع قربانی ءِ یک مسئلہ ءِ بابت ءَ انت، یک حکمی ءِ بابت ءَ انت، ایشی متعلقہ بازیں انسان جست کنت۔ اے مسئلہ ءِ بابت ءَ بازیں انسان جست کنت کہ آیا جائز انت کہ یک انسانے وتی قربانی ءَ دگہ یک ملکے ءَ راہ بداں؟ تو لاشک منی عزیز، شتر و بہتر و افضل تر انسان واسطہ ہمشیں کہ آ وتی قربانی ءَ ہما ملک تہا کہ آ انسان موجود ایں، ہمودے بکشیت اور وتی دستانی وت بکشی۔ چی واسطہ ما اے گپ گو؟ پرچا کہ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، تے انس بن مالک رضی اللہ عنہ روایت کن کہ ضحى النبي صلى الله عليه وسلم بكبشين أملحين أقرنين۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم عادت مبارکہ ہمیں بیتا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی قربانی وتی دست مبارکانی گما ہلار کتگا پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ یعنی پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی قربانی اے نہ کہ ڈنا را داتگا، چہ مدینہ چہ ڈنا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم 9 سال مسلسل مدینہ تہا قربانی کتگ پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ تو شی معنی ہمشی منی عزیز کہ شتر و بہتر و افضل تر انسان واسطہ ہمشی کہ انسان ہما ملک تہا کہ موجود انت، ہما ملک تہا وتی قربانی اللہ راہ قربان بکنت، وتی دستانی گوما وت، وتی دستانی گوما یا ہلار بکن، شتر و بہتر و افضل تر ہمشی۔ لیکن اگہ یک انسانے لوٹی کہ وتی قربانیا ڈنا را بدنت، اے ملکا کہ اے موجود ایں، اے انسان جند ادا گوشی من وتی قربانیا اللہ راہ قربان نہ کناں، لیکن من وتی قربانیا من لوٹاں دگہ ڈن ملکے را دیانے۔ تو اشی متعلقہ علماء کرام ارشاد فرمائناں کہ مسئلہ نہ انت، بشرط کہ اے وتی قربانی ہنچیں جاگہے را دیگا انت کہ اود مردم حاجت مند بباں، غریب و مسکین بباں، آئینی کرا حاجت بہ بی قربانی ءِ، انگا آئینی گورا حاجت نے قربانی ءِ، آ حاجت مند نہ ہاں، غریب و مسکین نہ ہاں، گڑا انسان ما گوشیں کہ تئی واسطہ جائز نہ انت کہ تو ڈنا وتی قربانی زرا را بدیے۔ ہاں، البتہ انگا آ محتاج انت، فقیر انت، مسکین انت، بزگراں، گڑا تئی واسطہ جائز انت کہ تو وتی قربانیا تو لوٹے ڈنا را دے، تاکہ تئی قربانی پدا برو ہمے غریب و مسکیناں برسی۔ ادا علماء کرام ارشاد فرمائنا کہ مسئلہ نہیں، لیکن انچو کہ ما گوشتگا منی عزیز، انسان واسطہ شتر و بہتر و افضل تر ہمشیں کہ انسان تو وتی قربانیا ہما ملک تہا کہ موجود ہے، ہمودے بکش، پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت اتباع بکن، پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت سرا عمل بکن علیہ الصلوۃ والسلام۔ تو اے بہرحال مئے مرچی موضوع ءَ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدیات، آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔